هيلو، اي جتي مان ڪريو ئي تون منهنجي ڇو؟ تون پائيو ئي منهنجي ستي يا تون جيا ڪي ٻا تون جيا اهڙي ڪي ٻي جتي. معشوق بلوچ تون هتي ويٺو آن گهر وارا سڏين ٿا اتي. اڙي يار ڇڏ يار ڪون ٿو اچان جيڏي مهل اچان ٿو ڪم هي ڪم ڪر هو ڪم ڪر هو ڪم ڪر ڪون ٿو اچان يار. رشتي وارا آيا اٿئي رشتي وارا. الله اڪبر هي جتي کنيو اچجان. او جهڙا ڏينهن منهنجا مولا توکان مان گهريا. سڳورا ڏينهن منهنجا يلا توکان مان گهريا. هي وٺ سجاد مکڻي ڇا ياد ڪندين. ڪيئن لڳو؟ واھ يار هي ته سٺو به آهي ۽ مٺو به آهي. سٺو به آهي مٺو به آهي پوء ٻاهر نالي ۾ ڇو پيو؟ وڏا، پهريون چڪر جمعي نماز تي ويم، جتي چورائجي وئي. تون فڪر نه ڪر، 24 ڪلاڪن جي اندر چور تنهنجي قدمن ۾ هوندو. اها ته ڳالهه صحيح آ، پر منهنجو شڪ رپئي جو رپيو تو ۾ آ. تيسيتائين تنهنجو نمبر ملائيندو رهندس جيستائين ڪمپني واري مائي هيئن نٿي چوي آپ ڪا مطلوبه نمبر فوت هو گيا هي برائي مهرباني قيامت والي دن رابطه ڪرين. هليو نه نه سچي ڏسل يار قسم نال ابا منا ظلم ٿي گيا۔ يار چوري ٿي گئي ڪيا؟ نه ڙي۔ قضيه ٿي گيا؟ نه ڙي۔ باقي ڪيا ٿيا؟ اڙي رات آ جيڪا کير پيندا هئم اها ٻلي پي گئي. مولانا صاحب خير ته آهي ڪنهن جي انتظار ۾ بيٺو آن. مهمان اچي. ماشاء الله ڀلي ڳالهه آ گهڻا مهمان اچن ٿا. 11 مهمان ايندا. پوء اسان جي لاء ڪو مولانا صاحب حڪم. اي 100 رپيا جي مرغي وٺيو اچجو. 11 مهمان 100 رپئي جي مرغي. مولانا صاحب ڪو ڇيلو ته گهرائي. ههڙي آتم تائيء جا ڏاڏا. چاچا پوپٽ هي وٺ شادي جو ڪارڊ. سجاد مکڻي اکين تي، پر ڳالهه ٻڌ، مان اچي سگهيس ته ٺيڪ آ نه ته مارو ڇورو ايندوئي. تواري ڇوري ڪو بس ڀلي آ. ڇو يار؟ پوئين شادي تي پوري ديڳ کي ٻرو ڏنو هئين، هيڏي ڪر ڪارڊ، دعوت ڪينسل. فقير 10 رپيا ته ڏي اڌارا. اڙي مان فقير آهيان مون سان اڌار ٿو گهري هل هتان. اڙي لنڊي تون اڃا تائين هتي ئي ويٺو آن تنهنجي مائي وري ڪاري ٿي وئي آ. ها مونکي خبر آ مونکي ملي هئي رستي ۾. اڙي لنڊي عشق کي ڇڏ الائي ٽائيم درگاهه تي ويٺو آن هل گهر هل امي سڏ ٿي ڪري. نه مان نه ويندم گهر تون وڃ امي کي سلام ڏجانء. هل ڙي لنڊي نه اچ تون گهر مان وڃانس ٿو گهر. اڙي او امي جا پيارا هيڏي آ. هاڻي ڇا ٿي ويو؟ امي کي چئجان مان هن ڪاريء سان شادي نه ڪندم، مان هن سان شادي ڪندم. ٿڪي کوڙ اٿئي لنڊي، هل. وو پوپٽ ڪهاڻي ڇاپر ۾ ڇا ٿي؟ وو مهڙا، جيڪڏهن تون ٻڌائي ويني شاپر ۾ چيائي، اهي انڊا به تنهنجا. جيڪڏهن تو اهو ٻڌايو انڊا ڪهڙي پکي جا آهن، اها ڪڪڙ به تنهنجي. جيڪڏهن تو ٻڌايو اهو ڪڪڙ ڪنهنجو آ، مان پوپٽ خان به تنهنجو. اڙي اڙي انڌو آهين ڇا؟ ڏسي نٿو هلين؟ پيء جو پٽ ته 2 منٽ تي بيهه مان توکان پڇان ٿو. اڙي گهراء پنهنجي پيء کي. جيئو مريد جيئو. مرشد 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 بابا منهنجو هڪ مسئلو حل ڪر منهنجي شادي ڪانه ٿي ٿئي. ابا تواري مسئلي کي پوء ڏسون ٿا پھريون ڪانچ مون ھٿ ڪڍ رٻڙ پاتلاڪا تي ڪانچ نه لھي وڃي. ٻوڙي، او منهنجي ٻوڙي. هاڻي ڀونڪ به سهي نه ٻوڙا. ٻوڙي، گرمي گهڻي آ، ڀاڄي ماني مان پچايان ٿو، ٻوهاري تون ڏيندي ڪر. بلي بلي، شادي کان اڳ ۾ ڪهڙا واعدا ڪيا هئي؟ ڪهڙا واعدا ڪيامانء؟ پاڻ ته چوندين مون سان شادي ڪر، سڄو ڪم مان ڪندم. هاڻي ڪم ڪرين ٿو يا گهر ڇڏيان؟ ماڻهو پسند جي شادي ڪري، اهڙا واعدا نه ڪري الا. هوئي اسان جوان ته وي آء پي هاسي پر والين وچون کٽ پيون. اڙي يار مائين وال لوا ڏيوئين قسطين تي. ڀرائي آ مهرباني ڪر چا. هڪڙا مسئلا هئي. وال ڪهڙا؟ قسط ٽيم تي نه ڏتوئي نه اهي وال ئي پٽ ويسن. ڊاڪٽر صاحب ڊاڪٽر صاحب منهنجي ڇوڪري زهر پيتو آ. الٽي ڪئي تس. الٽي نه ڪئي تين. پري ٿي. هي ناسن ۾ آڱريون ڇو ٿو هڻيس؟ هاڻي ناسن مون ڪڍي وات ۾ هڻندومانس، الٽي ڪندو ڇوڪرو بچي ويندو. بابا بسم الله ننگر ڪيو ننگر ڪيو. تون ويهه نه ڀا ها. نه آئون. گهر واري کان سوا ماني کايان ڪونه ڪٿي. او وٺي آ ان کي ٽئي گڏجي ٿا کائون اسان جي دشمن آهي. اڙي خير ته اڄ منهن تي 12 وڳل ٿي. اڙي يار منهنجو وڏو نقصان ٿي پيو. اهو ڪيئن؟ ڪنهن دوست مون کي مشورو ڏنو ڪوئي به شيء اسٽاڪ ڪري رک بعد ۾ مهنگي وڪڻجان. پوء؟ مان برف اسٽاڪ ڪري رکي هئي.